بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 18 صفر المظفر، 24 اگست، بدرہ دی 10 تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ݙکھ اور افسوس آلیاں ڳالھیں ہن، ساݙا پیچھا نہیں چھڑیندیاں۔ کوشش کریندوں کہیں ٻئے ٹاپک they اتے ویڈیو بݨاؤں، لیکن ڳالھ نکل آندی ہے، ولا اوہا ݙکھ آلی، ولا اوہا تکلیف آلی۔ رحیم یار خان دے وچ جیڑھا ڈاکوئیں دا حملہ تھئے پولیس دے اتے، اوندے تہاکوں ساری تفصیل ڈیٹیل ݙس ڳیاں۔ ہک اہلکار جیڑھا ہے او گم ہا، اوندے ورثا شودے اونکوں ڳولیندے ودے ہن۔ اڄ اوندے بارے اپڈیٹ ہے، اونکوں شامل کریسوں اڄ دی ویڈیو دے وچ۔ ہک شہید چوٹی زیریں دا، اوندی اماں اور اوندی بھیݨ اوندا آخری دیدار نہیں کر سڳیاں۔ ایں ݙکھ کوں وی ڈسکس کریسوں۔ ولا میں تہاکوں چھیکڑ دے وچ تھوڑا جہاں اے کچے دے بارے جیڑھا ہن کجھ فیکٹ اینڈ فگر ݙسیساں۔ لیکن گزارش اوہا ہے کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، تاں سبسکرائب کر گھنو، ایہو جہاں ویڈیو تہاکوں ݙیکھݨ کوں ملسن۔ میں ولا شروع کرینداں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیڑھے بھراویں میݙی ریکویسٹ تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ اڄ محترمہ مریم نواز شریف صاحبہ آئے ودے ہن، جیڑھے شہید اہلکار ہن، انہاں the families نال ملین، ݙکھ دا اظہار کیتے نے۔ ویل اینڈ گڈ، ہک حکمران کوں ایویں کرݨا وی چاہیدا ہے۔ ولا ہک ٻیا کرم اے کیتے نے کہ جیڑھے ڈاکو دے سر دی قیمت 10 لکھ روپے ہے، اونکوں ودھا کریں 1 کروڑ روپے کر ݙتے نے، یعنی ڈاکو مہنگے کر ݙتے نے۔ گو کہ کہیں صورت وی مسئلے دا حل کائے نہیں۔ لیکن چلو ٹھیک ہے، کوئی رزلٹ آوݨا چاہیدا ہے ایں چیز دا وی کہ 10 لکھ کنوں کروڑ روپے دا جو ڈاکو تھئے، ایندا کوئی رزلٹ آ ونڄے تاں ولا ٹھیک ہے۔ کل جیڑھے ویلے زخمیاں کوں پچھݨ آئے ودے ہن آئی جی عثمان انور صاحب، اوں ویلے لیاقت پور دا ہک شہید ہے احمد نواز، او نہ ہسپتال اچ انہاں کوں لبھدا پیا، نہ زخمیاں the list تے اوندا ناں ہا، نہ شہیدیں the list تے اوندا ناں ہا، او بندہ گم ہا۔ او ہݨ شودے احتجاج کریندے ودے ہن کہ ساکوں تاں ساݙا پتر لبھ ݙیو۔ اڄ اوندی ہک ویڈیو آئی ہے، ڈاکوئیں دے قبضے دے وچ، اونکوں زنجیراں لڳیاں پن پیریں دے وچ۔ او کیا آہدا پئے اور کینکوں آہدا پئے، ویڈیو آپ ݙیکھ گھنو۔ السلام علیکم، میں اپنے آئی جی صاحب سے، اپنے ڈی پی او صاحب سے ریکویسٹ کرتا ہوں کہ مجھے یہاں سے بچائیں۔ اور میں اپنے گھر والوں سے بھی اپیل کرتا ہوں، میری جان چھڑوائیں یہاں سے۔ 12 بندے مر گئے ہیں، یہ 5 بجے تک کا کہہ رہے ہیں، اگر ان کے مطالبے پورے نہ کیے گئے تو یہ مجھے مار دیں گے۔ میں وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ سے اور شہباز شریف صاحب سے ریکویسٹ کرتا ہوں کہ میری جان چھڑوائیں، میں ادھر بہت پریشان ہوں، مار دیں گے مجھے۔ اللہ کا واسطہ ہے، میں ہاتھ جوڑ رہا ہوں، وزیر اعظم کے سامنے ہاتھ جوڑ کے ریکویسٹ کرتا ہوں، مجھے بچا لیں۔ باقی شہید ہو گئے ہیں، مجھے بچا لیں، اگر میں زندہ ہوں تو مجھے یہاں سے بچا لیں۔ ہݨ ویڈیو تساں ݙیکھ گھدی ہے، اوں غریب دی امید آس کیندے نال ہے حالی وی؟ وزیر اعلیٰ صاحبہ دے نال، آئی جی صاحب دے نال، کہ میکوں چھڑواؤ اتھوں کنے۔ وے یار میں ݙساں، تیکوں اللہ چھڑواوے تے چھڑواوے، اے بندے تیکوں نہیں چھڑوا سڳدے، نہ انہیں دے واسطے توں اہم ہیں۔ انہیں کیا وطیرہ بݨا گھدے؟ شہید تھی ڳیا جیڑھا، انہیں کوں 30، 40 لکھ روپیہ چا ݙیسوں، جیڑھا زخمی تھی ڳیا انہیں کوں 15، 20 لکھ روپے چا ݙیسوں، گیم ختم۔ تیکوں اللہ بچا سڳدے یا تیکوں ماء پیو دیاں دعائیں بچا سڳدن۔ نہ ڈاکوئیں دے دل اچ رحم ہے کہ او تیکوں چھوڑن، نہ تیکوں آئی جی بچا سڳدے تیݙا، نہ تیکوں تیݙا وزیر اعلیٰ بچا سڳدے، کیونکہ توں انہیں دے واسطے اہم کائنی۔ میں ذکر کر ڳیا ہک ٻئے شہید دا، جیندا تعلق اساݙے علاقے چوٹی زیریں دے نال ہا۔ نذر عباس کھوسہ اوندا ناں ہا، لیکن اوندی اماں اور اوندی بھیݨ اوندا آخری دیدار نہیں کر سڳیا۔ میں تہاکوں ݙسے اوندا ریزن کیا ہے۔ میݙا ہک عزیز ڳیا ودے زواری دے اتے، اربعین شریفین دے اتے، عراق دے وچ۔ او میکوں ݙسیندا پیا ہا کہ اوندی والدہ اور اوندی بھیݨ اتھائیں ہن۔ میں انہیں دے نال ملیاں۔ او آہدے میکوں انہیں دی حالت ݙیکھ کے میکوں رووݨ آندے۔ میں اے اندازہ نمی کر سڳدا یا تساں کوئی اندازہ نی کر سڳدے کہ او کیڑھے کرب دے وچ ودے ہوسن کہ بیٹا یا بھرا پچھوں شہید تھی ڳئے، اساں ٻیا تے ٻیا انہاں دا آخری دیدار ہی نسے کر سڳے۔ ہݨ ہک اماں، ہک بھیݨ آخری دفعہ اپݨے بھرا دا یا پتر دا دیدار نہ کر سڳے۔ کݙاہیں کوئی محکمے آلے آفیسران یا ساݙے حکمران ایں درد کوں محسوس کر سڳسن؟ شاید کݙاہیں وی نہ کر سڳن۔ ہݨ میں تہاکوں ݙسینداں کجھ فیکٹس کچے دے بارے دے وچ، جنہیں کوں تساں سݨ کے یقیناً حیران تھیسو تے نال پریشان ہی تھیسو۔ اے جیڑھا شورش زدہ ایریا ہے کچے دا، اے صرف 20 کلومیٹر دے مختصر ترین ایریے دے اتے مشتمل ہے۔ 2010 کنوں ہݨ تک ایندے وچ چھوٹے وݙے 43 آپریشن تھی چکن۔ 43 مطلب 43 آپریشنز۔ انہیں آپریشنز دے واسطے جیڑھا بجٹ ہے، 11 ارب 53 کروڑ روپے خرچ تھی چکے۔ اور 5 ارب روپے صرف موجودہ ایہو آئی جی صاحب لا ڳن۔ ہݨ اے اتنا سارا پیسہ کݙے ڳئے؟ کون پچھ سڳدے؟ میں پچھ سڳداں، تساں پچھ سڳدو؟ کوئی نہیں پچھ سڳدا۔ حالت اوہا ہے جیڑھی آپ ݙیکھ گھدی ہے۔ پولیس والے شودے انجی گاڑیاں دے اتے چڑھے ودن، انہیں گاڑیاں دی حالت ہی تساں ݙیکھ گھدی ہے۔ او غریب خدا دے 4 گھنٹے پورے پھسے ٻیٹھے رہ ڳن ہوں ایریے دے وچ۔ ہک خطرناک نو گو ایریا they وچ 4 گھنٹے او پھسے ٻیٹھے رہ ڳن۔ تساں کنوں اتنی ارینجمنٹ نہیں تھی ہے کہ انہیں کوں اٹھاؤ، انہیں انسانیں کوں تے چلو کڈھو ہا۔ تساں کنوں اتنی نہیں تھی آیا کہ انہیں کوں آکھو ہا، انہیں گاڑیاں کوں چھوڑ ݙیو جیڑھیاں پھس ڳن، تساں اتھوں موو کرو، اڳوں تے آؤ، اساں تہاکوں پک کرݨ آندے پیوں۔ نہ، تساں انہیں کوں زور ݙے تے آکھیے گاڑیاں کوں کڈھائے، گاڑیاں کوں چھوڑ تے نہیں آوݨا، اساں آندے پیوں، گاڑیاں نکل ویسن، ہمت کرو تے یہ ہے تے وہ ہے۔ بالآخر انہیں ساریاں کوں شہید کروایا وے۔ ہݨ آئی جی صاحب فرمیندے پئے ہن کہ مقابلہ کیتا ڳئے، ڈاکوئیں دی سرکوبی کیتی ڳئی ہے، جیڑھا سرغنہ ہا ایں سارے حملے دا، اونکوں مار ݙتا ڳئے، چار پنج ڈاکو ٻئے زخمی کیتے ڳئن۔ ٹھیک ہے، مقابلہ تھئے، تہاݙے بقول مقابلہ تھئے، مقابلہ تھئے تے جیڑھا ایلیٹ کانسٹیبل احمد نواز ہے، اینکوں اتھوں آرام دے نال کیویں گھن ونڄݨ وچ کامیاب تھی ڳئن سی؟ جبکہ ڈاکوئیں نے ویڈیو ریلیز کیتے، ڈاکوئیں ویڈیو ریلیز کیتے نے، انہیں اتنی بے دردی نال اور بے خوف تھی کے انہیں سارے لوگیں کوں شہید کیتے، انہیں دے لاشیں دے اتے کھڑ کریں تہاکوں مندے کڈھے نے، غلیظ ڳالھیں ݙتے نے تہاکوں۔ ایں سارا کجھ دیاں ویڈیوز موجود ہن۔ اور 11 ارب 53 کروڑ روپیہ پتہ نہیں کیڑھی جاہ دے اتے لڳے۔ چھیکڑ مقامی لوگیں انہیں شہداء دے جسد خاکی ٹرالی دے اتے، ٹریکٹر ٹرالی دے اتے لݙ کریں تہاکوں ٻاہروں پچا ݙتن تاں تساں انہیں دے سائیں بݨیو۔ ہک لوہے دے فرش والی ٹرالی دے اتے انہیں دے کٹے پھٹے جسم جیڑھے پئے ہن تھے نا، او ویڈیو ہے پئی میڈیا دے اتے، کہیں ویلے ݙیکھ گھنائے اگر تہاݙے دل کوں ذرا ہک ترس آوے تاں۔ انہیں سارے چیزیں نال کیا تھیندے؟ انہیں سارے چیزیں نال اے تھیندے کہ تہاݙی جیڑھی فورس ہے، انہاں مورال ڈاؤن تھیندے۔ آئی جی صاحب، ݙرو اوں وقت کنے جیڑھے ویلے تہاݙی فورس دل چھوڑ ٻیٹھی۔ اور ایہا فورس صرف اساݙی حفاظت نہیں کریندی، ایہا فورس تہاݙی وی حفاظت کریندی ہے۔ اہلکاریں دیاں ٻہوں ساریاں ویڈیوز، آڈیوز ایں ویلے سوشل میڈیا دے اتے وائرل ہن، جنہیں دے وچ تساں سݨ سڳدو کہ تہاݙے بارے کیا خیالات ہن لوگیں دے۔ اور جیڑھے سینکڑیں دی تعداد دے وچ اہلکار بے وسی نال شہید تھی ڳئن، انہیں دے پیو ماء، اہل و عیال یا رشتے دار دوست وی تہاݙے اتے راضی کائنی۔ بھلا ایویں تھوڑا جیہاں تصور کرو چا کہ اے جیڑھا غصہ ہے سارا، ایندا رزلٹ کیا ہوسی؟ اساں بے وس لوگ ہوں، اساں اݨ پڑھ لوگ ہوں، اساں ایویں ڳالھیں کریندے رہ ویندوں، تلواں پاتر جوار دا ہوں۔ میں ریکویسٹ کریساں، کݙاہیں ساݙے انہیں ساریاں ڳالھیں کوں نا گستاخی شمار سی نہ کر گھنائے۔ بس میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں کوئی ایہو جی سوچ ݙیوے کہ ہݨ ایں فتنے کوں جیڑھا ہے نا تساں مکا ݙیو، اساں مزید لاشاں چاوݨ کنے بچ ویسوں۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔